م ڇڏيج. سائين تون م ڇڏيج، آئون جيان تنهنجي آسري. سڀئي پاڙون سور جون هڪ لحظي منجهه لٽيج، هڪ تون نه منهن مٽيج، ٻيو لوڪ مٽيو تان گهوريو. الله يا آمين. الله يا رحمان يا رحيم يا ڪريم رب مولا اڄوڪو سائين غلام رسول سائين فقير سائين جو خير ڊاڪٽر عبدالرحيم امير علي سائين جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. الله آمين. او مولا شوال جي مهيني ۾ امام مولا جعفر صادق عليه السلام جي شهادت جو مهينو ۽ حضرت امير حمزه جي شهادت جو مهينو آ. امام جعفر صادق عليه السلام جو واسطو ٿئي ۽ حضرت شهيد امير حمزه سردار جو واسطو ٿئي. اڄ سائين وارن، سائين غلام رسول سائين وارن جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي سڀئي پوريون فرماء. الله آمين. او مولا سائين غلام رسول سائين کي، سائين جي ٻچڙن کي، سائين اي ڊي پي پي غلام مصطفيٰ سائين جي پٽن کي قيامت تائين آباد فرماء. هنن جي مال رزق ۾ پوکن ۾ کجين ۾ عزت ۾ برڪتون گنج عطا فرماء. سائين عبداللطيف ٻرڙو سائين کي، سائين جي ٻچڙن کي مولا هر مشڪلات کان قيامت تائين پناهه عطا فرماء. او مولا سائين مشتاق فقير سائين جي پارت اٿئي، سائين جا ٻچا گهر سائين جا ويڙهائي وسندا رهن. مشتاق فقير سائين جي دلين جون سڀئي جائز تمنائون پوريون فرماء. الله آمين. گلزار ڦلپوٽو سائين جو ٻيڙو تار. الله آمين. ڪامريڊ ٻرڙو سائين جي مدد فرماء. الله آمين. جيڪي به ٻرڙا منگي هن دعا ۾ شريڪ آهن سڀني جا ٻچا گهر امان زينب جو واسطو ٿي قيامت تائين آباد فرماء. الله آمين. او منهنجا الله سڄي دنيا ۾ هر مظلوم مومن جي گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرماء. الله آمين. او مولا فلسطين جي غيب مون مدد فرماء. الله فلسطين آمين. جي مدد فرماء. الله آمين. فلسطين جي دشمنن کي نست و نابود فرماء. الله آمين. رب جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. الله آمين. بي اولادن کي اولاد عطا فرماء. الله آمين. سائين شان فقير سومرو سائين جا ٻچا گهر آباد فرماء. الله آمين. حاڪم علي صحافي رند سائين جي ٻچڙن تي رحمتون فرماء. الله آمين. حاڪم علي شيخ سائين جا ويڙها وسندا رهن انهن جي ظاهري غيبي مدد فرماء. الله آمين. ان الله وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله صلي يا الله عليه ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعره حيدري.